يلا اتفضل كمل يا ابراهيم. سام برايتلي سام ماشي. Then high a colorful fire against the star, the sky shines brightly with light and color. We hold our breath, breath looking out for breath out, looking out for. تمام. إياد يلا الجزء الأولاني. Stand together in the cold backlight night. The sky is dark and far away. Everything is quiet and still until bang, the lights make the sky as bright as day. Rockets shoot up into the air. We shout and cheer. Watching them fly, colors burn brilliantly against the black. تمام. طيب نرجع للجزء بتاع التماثيل او المنحوتات اللي احنا هناخده. عندنا هنا بعض الجمل بتقول لنا السكالبتور في اول تمثال اللي هو تول تري اند ذا اي، ممكن يكون جاب لكم صورتها وريها لكم اهو. التمثال ده اسمه تول تري اند ذا اي. تعالوا بقى نعرف معلومات عنه. التمثال ده السكالبتور النحات بتاعه هو انيش كابور از اسكالبتور، اسكالبتور اللي هو النحات. الماتيريال معمول he uses materials for his works different materials. بيستخدم انيش بيستخدم materials مواد خام مختلفة. في الارت people can see his art all over the world، ممكن نشوف الفن بتاعه في كل انحاء العالم. Sculpture and التمثال ذات نفسه اسمه Tall Tree and the Eye is a famous sculpture. ده تمثال مشهور. Sphere معمول من الكور. It's made of stainless steel balls or spheres. معمول من الكور زي ما احنا شفناه الستانلس ستيل. Stainless steel ده المعدن. is a very shiny metal، معدن براق أو بيلمع. irregular غير منتظم. الكور اللي احنا شفناها دي arranged مترتبة بشكل غير منتظم، مش محطوطة بباترن معين بنظام معين. bubble they look like bubbles which are floating، زي ما احنا شفنا كده. بصوا السكالبتر اكن في bubbles بتطير في الهواء. نيجي بعد كده للكلاود جيت، ده التمثال التاني. كلاود جيت ان شيكاغو is one of Kapoor's sculptures، واحد من منحوتات كابور، معمول برضو من الستانلس ستيل. reflects the sky like a huge mirror، هو أكنه مراية كبيرة جدا بتعكس السما. الكلاود جيت is a very popular site to visit، ده تمثال مشهور جدا بيزوروه ناس كتير من كل أنحاء العالم. أهو شايفينه الكلاود جيت أهو. طيب نقرأ. يعني صخرة هتقرأ يا محمد. يلا يا محمد هتقرأ لحد هنا. أني أنيش كابور كابور is a sculptor. He was born in India in 1954 and moved to London, UK to study art. يوكي، يس يوكي اللي هي اليونايتد 1000 كينجدم. to study art in 1093 نو احنا ما بنقولهاش70 كده. 1973. 1973 he likes to use new and interesting shapes as well as different materials. Kapoor makes
make large pieces of art Very to large pieces of art. of art of to for public place and people can see his art all over the world. تمام، يبقى اتولد في إنديا سنة 1954 و moved to London، يعني انتقل للعيش في لندن UK اللي هي إنجلترا to study art عشان يدرس الفنون سنة 1973، وهو حب ان هو يستخدم ماتيريالز جديدة وشيبس جديدة اشكال جديدة وماتيريالز جديدة ما استخدمتش قبل كده في الفنون، فعمل makes very large piece of art public places، عمل بقى قطع فنية ضخمة جدا لأماكن عديدة جدا في العالم الناس تقدر تشوفها. طيب حالة، يلا هنقرأ أول واحد اللي هو tall tree and the eye. Tall Tree and the Eye is a famous sculpture by Anish Kapoor. أنيش، Anish. It stands outside the جوجينغهام ميوزيوم. Guggenheim Museum in Bilbao, Yes، سبين. Spain. The sculpture is about 13 meters tall and it's made from 73 stainless steel balls and sphere or spheres. Stainless steel is a very shiny, so when you look at tall three and the eye can you can see your own face many times. The spheres are arranged in a regular pattern. This makes them look like bubbles which are floating. اوكي تمام. طبعا بيقول لنا انه اول تمثال اللي هو tall tree and the eye فينه موجود بره متحف جوجينغهام in بلبو سبين، هو حوالي 13 meters tall made of 73 stainless steel bowl or spheres، وطبعا ال stainless steel ده very shiny metal، معدن براق جدا. So when you look at tall tree and the eye you can see your own face many times، أكنك باصص في كذا مراية صغيرة فتشوف وشك في كل الكور دي. The spheres are arranged in an irregular pattern، عندي سؤال هنا، محطوطة بشكل عشوائي. يا محمد عندي سؤال قول. دلوقتي يا مس. خلاص يا مس ماشي. طيب بعد كده بيقول لنا انه شكل الكور دي اكنها بابلز طايره في الهواء. يلا ابراهيم كمل. Kapoor is a great artist. He understands math well and he also understands materials. Material. This means he can make sculptures that will stay in place for a long time. تمام، الجزء ده بيقول لنا ان هو درس ماث ففاهم يحسب الكتلة والكلام ده كله، وكمان درس ماتيريالز اللي هي المواد بتاعة المواد الخام او الصنع، ده معناه ان هو يقدر يعمل سكالبتشرز منحوتات يعني تفضل في المكان فور لونج تايم، ما يجرالهاش حاجة ولا من عوامل الجو ولا من اي حاجة. كمل يا ابراهيم. For example, in Tall Tree and the Eye, Kapoor uses stainless steel because it's a very strong material. It's very good for outdoor sculptures because it stays shiny and bad weather doesn't damage it. Over the years, Kapoor has made many Kapoor. others. Kapoor
has made many other famous sculptures. Another famous Kapoor sculpture is called The Gate. You can see it in Chicago, USA. USA. تمام، بيقول لنا for example، على سبيل المثال طبعا ال tall tree and I كابور استخدم فيها ستانلس ستيل because it's a very strong material، دي مادة خام قوية جدا و very good for outdoor sculptures و كويسة جدا للتماثيل اللي محطوطة بره في العوامل الخارجية عشان هو بيفضل لامع، وكمان ما بيتأثرش بالباد ويذر، الطقس السيء مش بيدمره او مش بيتلفه. Over the years، على مر السنين، كابور has made many other famous sculptures، عمل تماثيل كتير مشهورة. اوكي، واحد تاني اسمه الكلاود جيت، موجود في شيكاغو in the USA. تيتشر احنا كده الله مش يحلى. هنلحق نخلص الدرس صح؟ لا، هنخلص بس الكلاود جيت هنا وخلاص. يلا يا حلا. ماشي. You say cloud gate is a very high. People احنا can even walk under it. ميس لو سمحت نعم يا محمد. It's made of stainless دلوقتي ميس steel انا which قرأت، بعدين reflects the حلا، sky. بعدين هي المفروض ثواني، ايه؟ دور إياد يا مس، يا مش فارقة. محمد اياد بيطلع ويدخل وانا مش شايفاه، انا اصلا ما كنتوش موجودين غير انتوا الثلاثه. كملي يا هلا. And the people around it, لا أنا كنت فين, which reflects the sky, the buildings, and the people around it, like a huge mirror. It's a very popular site to visit in Chicago. شيكاغو. Chicago. بيقول لنا الكلاود جيت ده اللي هو كان صورته فوق ده زي ما احنا شايفينه، اهو is a very high، دي حاجة عالية جدا والناس تقدر تشوفها وتمشي من تحتها، حتى معمول برضو من الستانلس ستيل، فبيعكس ريفلكت، يعني بيعكس زي المراية السكاي، السما والبيلدينجز والمباني and the people around it، وكمان الناس اللي حواليه، like a huge mirror، زي المراية الضخمة. It's a very popular site to visit in Chicago، ده مكان مشهور جدا تقدر تزوره في شيكاغو. اياد يلا اخر جزء ده، سيبيليوس ده سبيليوس مومنت ووز بيلت مونيومنت. مونيمنت ووز بيلت بيلت ان 1967 سيلبريت تو سيلبريت ذا فيموس ميوزيشن ميوزيشن جين سيب سيبيليوس سيبليوس سيبيليوس سيبليوس who did in 1957 Sibelius was from Finland a country in northern Europe Northern Europe Europe Northern Europe Northern Europe Sibelius's work is still popular today and played at concerts Concerts. And concerts and Concerts. concerts and in theaters all around the world. The sculpture was created by the female artist Ella Heltonen.
ايه ده هيلتو هيلتونن. تاني هيلتونن هيلتونين هو موز also from Finland the sculpture The was sculpture the sculpture who has has 600 steel pipes of different sizes in an irregular shape. It is 8.5 meters high and 10.5 meters wide. Heltnan Heltnan and Heltnan wanted. wanted the sculpture to look like the way Sibelius's music. music sounds. You can see this sculpture in Sculpture. this sculpture in the Sibelius Park in هلينستي. هلسنيكي. هيلسنكي the capital city of Finland. فنلند. تمام. طيب احنا كده النهاردة عندنا بس الديكتيشن، هنذاكر الديكتيشن للمرة الجاية ونكمل المرة الجاية يا شباب، اتفقنا؟ اوكي اوكي حضرتك، بس يا مستر تنسيش تبعتيهم بس في جروب عشان بنسى. يعني يا تيتشر ما فيش هوم ورك صح؟ لا يا قلبي، هو الديكتيشن بس، هقول لكم، هبعت لكم ارقام الصفحة. حاضر. جود اوكي باي. يا مستر، باي. ما فيش هوم ورك. انا ما فيش معايا هوم ورك. الكتاب لا فلان. ماشي، هبعت لكم ارقام الصفح تأكيدا يعني على الواتساب. تمام. اوكي، جود باي يا شباب، see you next time.